شبینگ۔ آدینک ہر وہدا کہ لندن ءِ مازویل ہیل کتابجاہ ءَ شتگ ات، مزن راہ ءِ کشا دکانی ءِ دپ ءَ بتئے گندگا حسینک ءِ یاد و تہتالا کپتگ ات۔ بتئے دپ و گیشتر آئی ءِ سری لنٹ دانکہ پوزئے دپا حسینک ءِ سرئے ناٹک ات۔ بتئے دیمی نیمگا مشینے لگتگ ات کہ لہتیں کسانیں زہگانی ماتاں وہدے کہ دکانا پہ دزورا شتگ اتنت، 10، 20 پنس آئی ءِ ٹونگا دور داتگ ات و چک زہگ آئی ءِ لاپا نندینتگ اتنت کہ آئیا لڈینتگ اتنت و آیانی دیما بتئے دپ پچ و کندگا ات۔ ہما وہداں کہ آدینگا 16 سال ات، بزاں سال 1342 و ششمی سال ءِ بنگیجی وانگ وتی کلگا ہلاس کتگ ات و گوں دگہ چار بچکا چہبارا وانگا شتگ اتنت و سید غلام رسول ءِ گنبد ءِ کبلہی و زرئے رودراتکیا برزیں ریکسرا تگردیں لوگیا نندوک اتنت۔ ہمودا حسینک آنی ہمساہگ ات کہ آئی ءِ لوگ ہم تگردیں بنگی ات۔ حسینک چونہا بادا گور جتگ ات و چہ سرینا جہل بزاں پاد آئی ءِ اہتیارا نہ اتنت۔ لہتیا دیما حسین، باپشتا حسینک و لنگ و پارسیاں حسینک و شل توار کتگ ات۔ آ سکیں وش کندگ و برز تواریں مردے ات و اگاں یکیا چہ لوگ ءِ پشتا آئی ءِ ترندیں کندگ بہ اشکتیننت، باریں چی ہیال کتگ ات کہ چونیں پہلوان و شہشنابیں ورنایے۔ آئی ءَ وتی ریش و بروت مدام ساہتگ اتنت و باز ملنڈ و مسکرا کنوکیں بچکاں آئی ءِ باپشتا گوشتگ ات، دور ساعت لنڈری ہم کنت۔ چہبار آ زمانگا مزنیں شہرے نہ ات۔ اودئے نندوکاں یک پہ یک ہمدگرا پجاہ آورتگ ات۔ چہبارئے بازارا تہنا چار ایرانی دکاندار ہست ات۔ یکے مشہدی ات، دگرے لاگریں پیرمردے ات کہ گردیں ہاکی رنگیں کلاہے سرا کتگ ات و اگاں گراکیا چیزے ءِ بہا جست بکتین و مزورتین، آئی ءِ سرا سک زہر گپتگ ات و بد و رد گوشتگ ات۔ پہ ہمیشا بلوچ آئی ءِ دکانا کم شتگ اتنت۔ سیمی بہائی مذہب ءِ برز کدیں مردے ات و گراکانی دیما مدام بچکندتگ ات و نامی بقال ات۔ آیا عکس کشی ءِ کار ہم کتگ ات و بلوچی تہنا یک ہبرے زانتگ ات کہ عکس ءِ کشگ ءِ وہدا گوشتگ ات، شیشگا بچار۔ چارمی باپاری بیرجندی یا زاہدانی سبزگیں مردے ات کہ جانا پزور و ڈڈ ات و مردماں گوشتگ ات کہ نیم گجر و نیم بلوچی انت و آئی ءِ جنکے مریم بہجتی ءِ ناما آدینگ ءِ ہمکلاسی ات کہ چون سالا رند زاہدان ءِ رادیو ءَ کارا لگت۔ اے مرد ءِ دکانا دگہ مردیا ہم کار کتگ ات کہ آئی ءِ دست، دیم و گردن ءِ پوست گلاک ءِ ناجوڑیا گور جتگ ات و بلوچاں گلاکی گوشتگ ات۔ حسینک کہ چہ پاداں مونج ات و لوگا کیموش کتگ ات و آئی ءِ آہری کپ دانکہ لوگ ءِ دپا ات، بلے کارباری مردمے ات و یکے چہ چہبار ءِ ناہدایاں آئی ءِ ناکوزہت ءِ سانگ کتگ ات و چہ دبئی و مشکتا چیزے مال آورتگ ات کہ آیا بہا کتگ اتنت و وتی روزگار گوازینتگ ات۔ لہتے تاکہ گد، صابون، بندیک، شکر و چائی، ماہیگ و اناناس ءِ ڈبی و چک جنینی منگلیک و دگہ ہنچیں چیز اتنت۔ باز رنداں لہتے چرسی و موالی مردماں گوں حسینکا گوشتگ ات، شومیں کہر کپتگ، تئی پاد ہشکیں زر انت و تو آ زر و پولاں لگت جنگا ئے۔ ما ترا بڈا کنیں، بازار یک کنڈیا نندیں، زر چو ہئورا تئی سرا گواریت۔ تہنا مئے چرس و وراک ءِ ہرجا بدے۔ آئیا پسہ داتگ ات، بے شرمیں لوپراں، منی دست ساہی و منی زبان ہار انت۔ من وتی سرا مردمانی دیما کدی جہل نکنن و پنڈی و دئیدئے شگانا وتی رندا نکنن۔ حسینکئے بنگیا بری بری جوا کمارئے لیب ہم بوتگ ات و ہر کسا کہ کٹتگ ات، چیزی آییا رستگ ات کہ اے سوت چہ دکانداریئے سوتا گیشتر ات۔ جوائے وہدا گونی آییئے لوگئے دپا لونجان ات و تہئے مردم ستر کتگ اتنت۔ یک شپے کہ آییئے لوگا پتانی ٹیپ ٹاپ ات، چہبارئے رئیس شہربانی بزاں پولیسئے کارمستر گوں چار پاسپانا لونجیں گونی چست کت و تہا مان بوتنت و کماربازانی مچش بستنت و دیم گوں حسینکا کت و نہر دات، تو پرچا نشتگئے پاد نیائے؟ واجہ من لنگیاں چہ سرینا جہل ہوش، حسینکا پسہ دات۔ پولیسئے مسترا وتی سہریں ٹیلک در آورتنت و گوشتی، بیا پادا اے کارا کنگا ائے۔ اگاں پاد بوتیں مکسکت پہ بال اشکیل کتنت۔ من ترا بندیجاہ نبراں کہ پہ تئی چست و ایرا دگہ مردمے ضرورت بیت۔ اگاں تو دگہ بری اے کارئے بند و بست کت، پرمایاں پاسپانی ترا بڈا بکنت و دریا چگل بدنت۔ حسینکا پریات و زاری کت، اے رندا منا پہل کن، دگہ بری منا زندگیا کوکرو انت۔ واجہ منا ہچ میاری، اے شومیں چارموٹ اہتگنت و اے سلیں کارش کتہ، من ہرچی گوشتہ منی ہبرش نگپتہ و من و ہدائی لنگلوچیاں، ترا ہرچی کنیں گوں آیاں بکن۔ تو ہرچی گیشتر اے رزوان بجنئے، منی دل شرتر سارت بیت کہ شپاں منا پہ وابا نئیلنت۔ چہ آ چاپا رند حسینکا درشتگیں پلپل و بزار ہلیکدارئے باپاری دیما بران برت و آ مدام نشتگ ات، پلپل و بزار، چیچک و ایدگہ دک و درمان کاگداں پتایت و بندیکیا بست پہ بہایی۔ دو سئے ماہئے گوزگا آییئے کماری سنگتی مگربا رند آییئے کشا نشت و میزان میزانا گوشتی، بیچارگیں حسینک، پلپل و بزارئے کٹ و سوت چش و چاش و لیمپ و ہوشت انت۔ ما پدا کمار و جوا چالو کنیں۔ حسینک کہ چیچکئے کاگدا پتاگ ات، پسہی دات، رزویں گندک، تو بامردئے پاترپ آشپی نئیشکتنت؟ چہ پشک و پٹنئے لاپئے بئیگا ہمے چش و چاش گہتر انت۔ تئی دست پاد دراہ و ساہیاں تتک کنئے و اگاں گرگ بوتئے چار لٹ سگئے، بلے گاریں جاڑوک گوں نوہیں بچاں۔ گندکا آییئے ہبر گڈت و گوشتی، تو پکر مکن، تو پکر مکن، ما نئیلیں گجر ترا دریا دور بدنت۔ ہر وہدا کہ جوائے لیب بیت، ما دوئیں تنکانی دپا دو چرسی بچک اوشتائینیں۔ اگہ پولیس ملیسے بگندن، اشتاپی مارا ہال دئینت، پتایاں چیر دئیں، پلپل و چیچکئے پتایگا گلاویش بئیں۔ شومیں لنگ، کنرکئے شرکت مہکا، بندر عباسی، پاکستانی جاشکی کار کنوکاں کانٹی کمارباز انت و تو وتی بہتا پہ ڈوک جنگا ائے۔ حسینکا وتا کمی سرینت و چیچکئے کاگد کارتونا دور دات و پاد چیرئے گونیئے تل پچ کت و گوشتی، بچار منی سجہیں روچئے کٹ و نپ 8 تومن انت۔ دکانداری روچے 8 تومن۔ اے روچاں چہ دبئیا مال نیاگ انت۔ پارسیانی نواب چاہ چو گرکا دریایا تچ و میدان انت۔ 2 ماہ انت ہما لانچاں کہ پس گوک و لہتیں بنگالی مردم پہ دزی دبئیا برتگ ات۔ اشکنگا یک لانچے دبئیئے سرکارا گپتگ و لیلام کتگ و بنگالی بندیجاہا و ناہدا لٹانی چیرا انت۔ پس و گوکش سوتکگ و پش کپتگیں لانچاں کہ سیگار و ساماناں پر انت، زرئے گپا داشتگ و لڈگا انت۔ حسینکا گونیئے تل پیت ترینت، دست سرا داشتنت و وہمئے زرا گار بوت کہ اناگہا ناکوزہتئے توار چہ پشتئے کمپانا اشکت کہ گوشگا ات، حسین تئی شاما بیاراں؟ آئیا سر برز کت، پسہ دات، ہئو، شاما بیار، دگہ ہبرے ترا گوشاں، مشموش، چہ پہتگیں ماہیگاں چیزے پہ منی ہیچانی ہمساہگاں دیم دئے۔ لاگریں آدینگ تہنا ہڈ پوست چہ بازیں وانگا پش کپتگ انت۔ زنڈ سرگیں موسلا جس حق نہ انت۔ الپ تاں بے نزانت۔ دو سئے روچئے چار بیچارا رند کماربازاں پدا جوائے کار بنگیج کت و دو چالاکیں چرسی ٹنکانی دپا اوشتائینتنت۔ و ہر وہدا شکی مردمے دیستش، پہ اشتاپی حسینکئے لوگئے دپا ہاسیں شیزارک و سیٹی جت، وتی راہا شتنت۔ دمان، ساہت، روچ، ماہ و سال گوست و شتنت و محمد رضا شاہ پہلوی، ایرانئے شاہ شاہاں، مردماں و امریکہ و انگریزا چہ ملکا تاچینت و چہبارا دبئی ڈولیں بازار و مارکیٹ لگت۔ تیر و تپنگ، دگہ ہمک ڈولیں سامان بے جست پرسا ایر گیجگ بوت و حسینکئے باپاریا ہم دیمروی کت و دگہ چنت سالانی گوزگا کہ چہبار مزنیں شہر و بندنے جوڑ بوتگ ات و وڑ وڑیں مردم چہ ہر کنڈ و دمگاں اودا نندوک اتنت، یک زمستانی سارتیں شپیا کہ حسینک زراں حساب کنگا ات و شپ چہ نیما گوستگ ات، مور و مار واب اتنت و تہنا چہ رو ایرشتی نیمگا زرئے مستیں چولانی توارا اشکنگا ات۔ یکیا لوگئے دروازگ ٹکت و گوشتی، سیگاروں پکاریں۔ حسینکا کلدار تومنانی پیتیئے کبل چکاست و کیموش کنانا شت و لوگئے دروازگ پچ کت۔ مزن بروت و جبر ریشیں مردکے لاپا گوست و چہ سیاہیں واسکوٹئے چیرا 10 تیریں وتاسے کشت و بے پادیں سوداگرئے گوش بنا داشت۔ اگاں جاکت کت کشانت، درگیج درستیں زراں و پولاں، تومناں۔ انچو کہ حسینکا گوں لرزوکیں دستاں و گڈی ساہ کشگا پیتیئے زر مردکئے سیاہیں لانکیئے بکچہا بستنت، مردکا دوئیں دست گٹا سک کتنت و پرتک پرتک دانکہ آئی چم اسپیت تر بوتنت۔ مزن بروت جبر ریشا کہ وتی چنت سالئے وشیانی بنبار بستگ ات، حسینکئے بے سیاہیں جون شکری ہالیکیں گونیئے تہا کت و آئیئے دپ بست و بڈا جت۔ دیم پہ زرا شت و گونی زرا دور دات۔ 25 دسامبر 1995 ءِ نیمروچا کہ آدینگ مازویل ہیل کتابجاہ ءِ نیمگا روگا ات، چہ دکان ءِ دپا حسینک ءِ بت گار ات۔ آئی ءِ دلا اوپار نہ شت و پہ ہال چونیا توکا شت و چہ ہندی جنینا بت ءِ جست کت۔ وشرنگیں جنینا وتی کوبلیں بروان سرینت و لوس تاب داتنت و مرد ءِ نیمگا چارت۔ مردا درائینت، ہو، پیشا مردکی بتی دکان ءِ دپا بوتہ، بلے آ پروشت۔ نوں ما ڈولداریں اسپی بتی آئی ءِ جاگہا ایر کتگ کہ گونڈواں شرتر لڈینیت۔